سلام كما يصنحوا كبرى تقاتلت نلام ربع 28 طر 2026 زتدالو حدش زيناتات حيزالكم قريب لخو مكتتالكم يعدم فلما كندبتاتو قبل على إلهان عمر استفاد أمامت كعتن بريزيدنت أمريكا دونالد ترامب نتمت كعت ذهبوا مجلس زملكاتن حجرات إسلام نيران ككلا خلا مخانا كم استجلتن كوينات إثيوبيان إرتران زخف أنز سفحن كخون كم زخل كم استجلتن حيل أير أمريكان إثيوبيان حابر أو سرح كسرحهم مخانم إثيوبيا كم زجلتن واقع ورك سماي كم زعرجان ناي عمان من قد أير ناب سودان برا كم زجمرن زبلون كالي إنز حبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نشان لنا سبسكرايب بمقبار كسامو دعتاخت كاتلونا بخبرا نعدمكم واقع ورك سماي كم زعرجته جاليسو واقع وركي أب تاريخ فلي بزخونا أجواب نهر واقعتاتو بموساخ سماي معراج وتحبيرو كابناي كل التشن عسران حمشتن مركز بمقبار أبزو أصابصاب واقع ورك أبوشت حد عام تراي 600 تايت عبيت مرأين بحد أونس $5,000 متمانو يقل زعلو كان دي مخنيات نايتو وسخ واقع أمانغو أمريكان نيتون زلو وطر مخانو زحبرو نايتو عودة كإلاتات عالم دحرك على كينات عالم نفلا ما جزي أبزي رجع بوليتيكا وسرعة تأتو بمهلوا مخانو يتقصوا الله رجعت ساتان عالم نايم عرب حيلة أب حدث ترنيفو تقاس يروى كم سن حز حبرو تام منشتات مسمى مساعد دونالد ترامب بسلطانجن اتن عالم كقاس هرسن حيلة أمريكان أوروباون تقوانا أب كل التجمع بمهلاو زي رجع نتفتير خمسة لا يحبرو حجرات إسلام إيران ككلا مخانن تجليسو أبت أبناي تتنك أوان زركب زلو قداي متقعت إيران سعود عربا إماراتن مس إيران تجاك حزا كم زخلا سبب صابات إيران حبيرام إيران نتنا إماراتن سعودن مجلس بمتقاس كلتين هاجراتن عربن إسلامن أمريكا أنصار إيران كتكايدا وتينا نزلا متقعت كم زي كبروا بمحبار كل أيران ماين نناي أمريكا حيلة كم زي فقدا مفلاتن يحبار أمريكا نايكونات نفرت صعنت عباي مركب وشمت عرب كم زن كساقسات كحبر صنحا خوينو نتناي متقعت ساعة تسبة خمزلا نايت خباب منشتات كتقصون كالو إيران بتمتقعت كبيد عنوات كوردا كم زخال بحجي قمتو أرلو ناي إيران واتهادرو أفنيا أبزها بحبريتا نكسنا سعود عرب مس إيران حابرا ومرقص كم زلوان بتليفون مسناي كلتين هاجرات حيلتات مزتايم كحبرن كالا قبل على إيران فنو متقعت كتوسد واتينا نزلا أمريكا هاجرات إسلام إيدن أت أميران كرئين نأمريكا كحجزان كم زيكونا مزتايم إيران قليس الله بانصار نايز أمريكا بكاب إيران أبشو عتها هاجرات معسكرات كم زلوان أبت وتهدروا معسكراتا وتهدروا نتفتاتن أصوراتن كتنكساقس زخل كل كم زي بلا نايت خباب وجنات يحبرو أمريكا أب كل هاجرات عرب معسكرات كم زلوا كاب زخون معسكر تبجيسا قبل على إيران متقعت خطكايد كم تخيلن زحبروا تام وجنات بمنجس إيران زوج زلوا قراب تهاجرات أب جون إيران دو كبلا مخوانن زحبر مجلسي كابكو نزر حق مخوانو ينقرو إذا خمزيلن كلا أب مأكل كتما تيران كبيد دمس بومبا كم تسمعي يحبر الله كبيد نتاجة أما أكل نايت وانا كتما مسمعو زحبرو من شتات اتو نتاجة انتاي مخوانن مفلات كم زي كألو مزرابو من نا إيران ميداتات قليسان إذا خمزيلن كلا أمريكا تخون إسرائيل قبل على إيران متقعت أبز جمرالو معالته قجل لحوت أبكح بحارف وليس الرحيد كفتس مخانو أتنكيغو الله إسرائيل قبل على حماسن كازان دحرز وسدته سقمته قبل على مراخب أمريكان إسرائيلن فولي كترام متقعت مفصامو زفلت قجل حوت حجوان تدالو يصب خمزه لو حبيرو ابي منن كبابيان كم زنقساقس زنقرلو لعتو قجل حوت اسلاماون عربن زنباله زلوان قبل على اسلاماو مريحنا زلوان هاجرات زفصم زخونه متقعت كم زي قبل كحبر صنحن زلون قجل مخانو يفلات أبال كونغرس مينيسوتا إلهان عمر بزيت فلت أفساس كم استطاعتن بريزيدنت أمريكا دونالد ترامب دما كون إلى بعلاز قبرته كبل كم زمل سلا تجليسو أبال كونغرس مينيسوتا إلهان عمر بسولس أب أدرش من محدار كتما مدار الناس معتن كلا بحدا من إسين تاينتو بزيت فلت أفساسه متقعت تفصيموا إت أم أكل تعذبت زنبر من إسي سرينغا تقيمون تفساسنا بأكم زنصقو بوليس كتما منيا بوليس أفليتو إلهان عمر دحر فصامه زخونه قدات كيبصحا مدار أخذ كصلن كلا إت متقعت زفصم من إسي بقصبت أب تحت قيد آتيلو نسعبو بزعبه زمت كعسه بريزيدنت أمريكا دونالد ترامب تحاتيتو كملسن كالو
ኢልሃን ዑማር ኮነይላ በዓላ ቀናባቢራ ዝፈጸመቶ መጥቃዕቲ ብምባል ብዛዕባ ኢልሃን ዑማር ክዛረብ ወይ ክሓስብ ከም ዘይደሊ ገሊጹ። ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ሚኒያፖሊስ ሚኒሶታ ዝገብሮ ዘሎ መጥቃዕቲ ካድኦ ከም ዝኾነ ገሊጹሎ። ናይ ኦማን መንገዲ ኣየር ናብ ሱዳን በረራ ይጅምር ከም ዘሎ ተገሊጹ። ናይ ኦማን ሰላም ኤር ነፋሪት ትማሊ ሶልስ ኣብ መዕረፎ ነፈርቲ ፖርት ሱዳን ብምዕላባ ድሕሪ ናይ 33 ኣዋርሕ መቆራጽ በረራታት ናብ ሱዳን ዝጀመረት ፈላመይቲ ኣብ ውሽመት ዓረብ ትርከብ መንገዲ ኣየር ኮይና ኣላ። ኣብ ዝተፈላለዩ ከተማታት ሱዳን ዝተመሓየሸ ኩነታት ጸጥታ ይስዕብ በምህላው ሓያሎ ናይ ወጻኢ መንገዲ ኣየራት ናብ ሱዳን ክሰርሓን ስራሕ ክጅምራን ኣብ መደብ ከም ዘለዋ እውን ዝግለጽ ኮይኑ ኣየነት መንገዲ ኣየራት ነቲ ስጉምቲ ክወስዳ ምዃነን ግን ኣይተጠቐሰን ዘሎ። ዞባውን ኣህጉራዊ መንገዲ ኣየራት ኣብ መፋርቕ ሚያዝያ 2023 ግጭት ምስ ተጀመረ መዕረፎ ነፈርቲ ካርቱም ድሕሪ ምዕጻው ኣብ ክልል ኣየር ሱዳን ምንቅስቓስ ኣቋሪፀን ጸንሓ ኮይነን ሉላ ባይቶ ሱዳን ኣብ ካርቱም ወጋዑ ኣኼባው ድሕሪ መቕንዑ ንፈለማ እዋን መንገዲ ኣየር ናብ ሱዳን በረራ ምውጣነን ይሕበር ኣሎ። ኩባንያ መዕረፎ ነፈርቲ ሱዳን ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለፂ ሰላም ኤር ኦማን ትማሊ ሶሉስ ካብ ማስካት ናብ ፖርት ሱዳን በረራታት ከም ዝጀመረን ኣብ ሰሙን 3 በረራታት ከም ዘካየድዎን ወሲኹ ገሊጹ። እዚ ሓድሽ መስመር ኣብ መንጎ ኦማን ሰሜናዊ ምብራቕ ኣፍሪቃን ዘሎ ምትእስሳር ኣየር ንምዕባይ ዝዓለመ ኮይኑ ካብ ዕዳጋታት ወሽመጥ ዓረብ ዝውስኽ ዘሎ ጠለብ ንምምላእ ምዃኑ እውን ምንጭታት ናይቲ ሃገር ይገልጹ። ኣብዚ እዋን እዚ ናብ ፖርት ሱዳን ስሩዕ በረራታት ዘካየዳ ናይ ወፃኢ መንገዲ ኣየራት ግብፂ ኤር፣ መንገዲ ኣየር ኢትዮጵያ፣ መንገዲ ኣየር ቱርኪ ምዃነን ዝጠቕሱ ናይ ሱዳን ሰብ ስልጣናት ምስ ናይ ኦማን ኣየር ምጅማር ካልኦት ናይ ርሑቕ ምብራቕን ምዕራብን ነፈርቲ እውን ናብቲ ሃገር ክበሩ ኣንፈት ክኸውን ምዃኑ ገሊጾም። ሓይሊ ኣየር ኣሜሪካን ኢትዮጵያን ሓባራዊ ስርሒት ክሰርሑ ምዃኖም ኢትዮጵያ ገሊጻ። ናይ ኣሜሪካ ሓይሊ ኣየር ምስ ናይ ኢትዮጵያ ሓይሊ ኣየር ተሻሪኩ ክሰርሕ ከም ዝኾነ ኢትዮጵያ ገሊጻ። ናይ ኣሜሪካ ምክትል ሚኒስትር ወጻኢ ጉዳይ ኣብቲ ኢትዮጵያ ዘካየደቶ መበል 9 ዓመት ምርኢት ሓይሊ ኣየር ምስታፉ ዝሓበረት እታ ሃገር እተሳትፎ ብዙሕ ዕላማ ከም ዝነበሮ ትገልጽ። ኣብቲ ኣብ ቢሾፍቱ ዝተካየደ ምርኢት ኮማንደር ወተሃደራዊ ሓይሊ ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ሌተናንት ጀነራል ዳግሚን ኣንደርሰን ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ኤርቪን ማሲንጋ ከም ተሳተፉ እውን ይንገር። ኣሜሪካ ናይ ኢትዮጵያ ሓይሊ ኣየር ምስ ሓይሊ ኣየራ ሓቢሩ ክሰርሕ ዕድመ ከም ዘቕረበተን ኢትዮጵያውን ነቲ ጻውዒት ከም ዝተቐበለቶ እውን ዝሕብሩ ዘለዉ ናይቲ ሃገር ወገናት ኣሜሪካ ኣብ ቅሕ ባሕርን ማእከላዊ ምብራቕን ከተካይዶ ወጢና ንዘላ መጥቃዕታት ብናይ ኢትዮጵያ ዋጋ ከተካይዶ ከም ትኽእል እውን ይገልጹ ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ሕቡራት መሬት ዓረብ ሚራጅ ተሰማያ ነፈርትን ኢትዮጵያ ክትህባ ከም ትኽእል ጸብጻባት ገሊጾም። ኢትዮጵያ ነተን ሚራጅ 2000 ዝተባህላ ዘበናያ ነፈርትን ተዓጢቓ ኣብ ዞባ ቅሕ ባሕርን ቀርኒ ኣፍሪቃን መሻርክቲ ከም ዘይህልዋ ዝሕብሩ ዘለዉ ናይቲ ሃገር ወገናት እተን 20 ዝበዝሐን ነፈርቲ ውግእ መዓዝን ብኸመይን ክኣትዋ ምዃነን ከም ዘይገለጹ እውን ብተወሳኺ ይሕበር። ኩናት ኢትዮጵያን ኤርትራን ዝሰፍሐን ዝኸፍአን ክኸውን ምዃኑ ተገሊጹ። ኣብ ምጅማር 2026 ቀርኒ ኣፍሪቃ ዓውዲ ኩናት ክኸውን ከም ዝኽእል ናይ ጂኦፖለቲካ ተንታነ ታይለር ኮን ምግላጹ ተሓቢሩ። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ከጋጥም ዝኽእል ኩናት እቲ ዝሰፍሐን ዝኸፍአን ምዃኑ ዝሕብር እቲ መግለጺ ነቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ብሰንኪ ኣባይ ዝፍጠር ኩናት ከም ካልኣይ ምጽብጻቡ ተሓቢሩ። ሶማልያን ሶማሊላንድ እውን ኣብ ኩናት ከኣትዋ ከም ዝኽእላን ሱዳን ድሮ ኣብ ከቢድ ሕድ ኩናት ከም ዘላ ኣብ የመን ዘሎ ዘይርግእ ሃዋህው ተሓዊስዎ ቀርኒ ኣፍሪቃን ቅሕ ባሕርን ሰላም ክረክብ ከም ዘይኮነ እቲ መግለጺ ወሲኹ ሓቢሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብዛዕባ ነፈርቲ ውግእ ኢትዮጵያን ኤርትራን ዝምልከት መደበር ዜና ቢቢሲ ዝርዝር ሓበሬታ ዘውፅአ ኮይኑ ብዛዕባ ኢትዮጵያ ክሕበር እንከሎ ካብ 145 ሃገራት ኢትዮጵያ ብወተሃደራዊ ዓቕማ ኣብ መበል 47 ደረጃ ከም ትርከብ ኣብ ግሎባል ፋየር ፓወር ኢንዴክስ ብ0.8 ነጥቢ ከም ዝተዋሃባ ገሊጹ። ዝለዓለ ነጥቢ 0.00 ኮይኑ እታ ኣብ ዝለዓለ ደረጃ ትርከብ ኣሜሪካ 0.074 ነጥቢ ሒዛ ከም ትርከብ ገሊጹ። ኢትዮጵያ ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበራ ደረጃ ብምምሕያሽ ጠቕላላ በዝሒ ነፈርቲ 104 ብምሓዝ ካብ 145 መበል 66 ደረጃ ዝሓዘት ኮይና ነፍሲ ወከፍ ዝዓይነቱ ዓጽዋር ምስ ጠቕላላ ሓይሊ ኣየር እቲ ሃገር ብምንጽጻር ኢትዮጵያ ኣብ ነፍሲ ወከፍ ምድብ ምስ ካልኦት 145 ሃገራት ተወዳዲራ ደረጃ ተዋሂቡ ኣሎ። በዝሒ ተዋግእቲ ነፈርቲ 25 ድልውነት 15 እዚ ድማ ኣብ መበል 46 ደረጃ የቕምጣ።
ነፈርት ድሮናትን ሓዊሱ ንመጓዓዝያ ዘገልግላ ነፈርቲ ትሽዓተ ድልውነት 5 እዚ ድማ ኣብ መበል 42 ደረጃ ዘቕምጣ ኮይኑ ኣሰልጠንቲ ተዋግእቲ ነፈርቲ 34 ድልውነት 20 ኣብ መበል 48 ደረጃ የቕምጣ 33 በዝሒ ሄሊኮፕተራት ከም ዘለዋን 20 ድልው ከም ዝኾኑን መጥቃዕቲ ዝፍጽማ ሄሊኮፕተራት 7 ከም ዝኾኑን ድልውነተን ድማ 4 ከም ዝኾነ እዚ ኣብ መበል 38 ደረጃ ከም ሰርዓውን ተገሊጹ መደበር ዜና ቢቢሲ ብዛዕባ ወተሃደራዊ ኣጽዋራትን ነፈርቲ ውግእን ኤርትራ ዝርዝር ሓበሬታ ዝሃበ ኮይኑ ኤርትራ በወተሃደራዊ ዓቕማ ካብ 145 ሃገራት ኣብ መበል 119 ደረጃ ተሰሪዓ ከም ዝተርከበን ኣብ ፓወር ኢንዴክስ 2.6 ነጥቢ ዝረኸበት ኮይና ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበራ ደረጃ ንእሽቶ ልዕል ኢላ ከም ተረካብ ገሊጹ ናይ ኤርትራ ጠቕላላ በዝሒ ነፈርቲ 20 ድስተዳለዉ ድማ 7 እዚ ድማ ኣብ መበል 97 ደረጃ የቕምጣ ነፈርቲ ውግእ 1 ድልውነት 0 መጓዓዝያን ካልኦት ነፈርቲ ድሮን ሓዊሱ 5 ድልውነት 2 እዚ ድማ ኣብ መበል 46 ደረጃ የቕምጣ ብዛዕባ ሄሊኮፕተራቱን ዝርዝረ ኮይኑ ኤርትራ 13 ሄሊኮፕተር ከም ዘለዋን ካብዚኦም ቶም 5 ድልው ከም ዝኾኑን በዚ ድማ ኣብ መበል 83 ደረጃ ከም ትስራዕ ኣጥቅዕቲ ሄሊኮፕተራት 6 ከም ዘለዋ ክልቲኦም ድልው ከም ዝኾኑን በዚ ድማ ኣብ መበል 39 ደረጃ ከም ትስራዕ ገሊጹ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም